السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في درسنا لهذا اليوم سوف نتعرف على المشاعر والأحاسيس باللغة الإنجليزية. Feelings and emotions. Feelings تعني المشاعر. Emotions تعني الأحاسيس. Feelings قلنا تعني المشاعر. Feelings تعني المشاعر. الأحاسيس emotions. إذن سنبدأ بسعيد. سعيد باللغة الإنجليزية هي happy. شخص سعيد هو happy. سعيد. حزين هو sad تعني شخص حزين. sad. الشخص الخجول باللغة الإنجليزية نقول له shy. شخص خجول. shy. شخص مريض sick تعني مريض. sick تعني مريض. sick. فخور تعني proud تعني فخور. proud. جائع هي hungry تعني جائع. hungry. وحيد lonely تعني وحيد. lonely. شخص واثق من نفسه نقول له confident تعني شخص واثق. confident تعني شخص واثق من نفسه. confident. شخص أناني نقول عليه selfish يعني أناني. selfish يعني أناني. شخص مذنب نقول عليه guilty تعني مذنب. guilty تعني شخص مذنب. guilty. شخص غاضب نقول عليه angry تعني غاضب. angry قلنا تعني غاضب. شخص غيور jealous هو شخص غيور. jealous. شخص مشوش أو مرتبك أو في حيرة من أمره نقول عليه confused تعني مشوش أو في حيرة من أمره. confused مشوش. confused. شخص مشمئز نقول عليه disgusted تعني شخص مشمئز. disgusted. إذا كان شخص مكتئب نقول عليه depressed تعني شخص مكتئب. depressed. شخص مصدوم shocked نقولها للشخص المصدوم shocked. قلق هي worried تعني قلق. worried قلنا تعني قلق. بالنسبة لشخص محرج نقول عليه embarrassed تعني شخص محرج. embarrassed تعني محرج. embarrassed. شخص نعسان نقول عليه sleepy تعني نعسان. sleepy وشخص نعسان sleepy.
شخص مجروح هو hurt. hurt يعني مجروح. hurt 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 مجروح. hurt hurt. شخص متحمس أو فرح excited. excited يعني متحمس أو فرح للغاية. excited excited excited. بالنسبة للشخص متعب نقول عليه tired. tired tired يعني متعب. tired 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 متعب. tired tired. بالنسبة لمندهش نقول عليه surprised. surprised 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 يعني مندهش. بالنسبة لشخص خائف frightened. frightened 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 قلنا شخص خائف. frightened خائف. بالنسبة لشخص مفزوع نقول عليه scared. scared مفزوع أو خائف للغاية. scared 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 مفزوع أو خائف للغاية. scared scared. بالنسبة للشخص مستمتع نقول عليه amused. amused amused يعني مستمتع. amused amused amused. بالنسبة للشخص عطشان نقول عليه thirsty. thirsty thirsty يعني عطشان. thirsty thirsty عطشان. بالنسبة لشخص متفائل نقول عليه optimistic. optimistic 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 تعني متفائل. الآن سنتعرف على بعض الأمثلة للمشاعر والأحاسيس في الجمل. سنبدأ بالجملة الأولى I'm happy because you are here. أنا سعيد لأنك هنا. I'm happy تعني أنا سعيد. I'm happy I'm happy أنا سعيد. happy تعني سعيد. because you are here لأنك هنا. I'm happy because you are here. أنا سعيد لأنك هنا. My father looks angry. والدي يبدو غاضب. My father تعني والدي looks تعني يبدو angry غاضب. angry غاضب. My father looks angry. والدي يبدو غاضب. He was sad. كان حزينا. He was تعني كان. sad حزين. He was sad. He was sad. كان حزينا. He was sad. I'm feeling confident. I'm feeling تعني أشعر. confident بالثقة. الثقة. confident تعني الثقة. شخص واثق. شخص واثق. I'm feeling confident تعني أشعر بالثقة. I'm feeling confident. I'm proud of you. أنا فخور بك. I'm proud تعني أنا فخور. of you بك. I'm proud قلنا تعني أنا فخور. proud تعني فخور. proud. I'm proud of you. I'm proud of you. أنا فخور بك. Did I hurt you? هل جرحتك؟ Did I hurt you? hurt تعني مجروح. hurt مجروح. جرح شخص ما أو مجروح. Did I hurt you? هل جرحتك؟ Did I hurt you? She is really selfish. إنها أنانية حقا. She is really selfish. She is really selfish. إنها أنانية حقا. selfish يعني أنانية. selfish. selfish يعني أناني أو أنانية. She is really selfish. إنها أنانية حقا. She is really selfish. The cat is scared. القط خائف. The cat تعني القط. scared خائف. The cat is scared. The cat is scared.
I was so sleepy. I couldn't keep my eyes open. كنت نعسان للغاية. لم أستطع إبقاء عيني مفتوحة. I was so sleepy تعني كنت نعسان للغاية. I was so sleepy. Sleepy تعني نعسان. I couldn't keep my eyes open تعني لم أستطع إبقاء عيني مفتوحة. I couldn't تعني لم أستطع. keep تعني إبقاء. My eyes هي عيناي. open مفتوحة. I was so sleepy كنت نعسان للغاية. I couldn't keep my eyes open لم أستطع إبقاء عيني مفتوحة. No one is amused. لا أحد مستمتع. No one is amused. No one is amused. amused تعني مستمتع. No one تعني لا أحد. No one is amused. لا أحد مستمتع. No one is amused. She is shy and doesn't talk too much. إنها خجولة ولا تتحدث كثيرا. She is shy تعني إنها خجولة. shy خجول. shy. She is shy and doesn't talk too much. doesn't talk too much يعني لا تتحدث كثيرا. She was very surprised when she saw me. كانت مندهشة للغاية عندما رأتني. surprised تعني مندهشة. She was very surprised كانت مندهشة للغاية. when she saw me عندما رأتني. saw me saw تعني رأتني. when she saw me عندما رأتني. she was very surprised when she saw me. she was very surprised when she saw me. I'm confused. Could you explain that again? أنا مشوش. هل يمكنك شرح ذلك مرة أخرى؟ I'm confused يعني أنا مشوش أو أنا في حيرة من أمري. Could you explain that again? هل بإمكانك شرح هذا مجددا؟ I'm confused. Could you explain that again? I'm confused. Could you explain that again? أنا مشوش. هل يمكنك شرح ذلك مرة أخرى؟ إلى هنا مشاهدينا الكرام وصلنا إلى نهاية هذا الفيديو. أتمنى أن تكونوا قد استفدتم. إذا أعجبكم هذا الفيديو لا تنسوا الضغط على زر الإعجاب والاشتراك في القناة، ولا تنسوا أن تشاركونا آراءكم في التعليقات أسفل هذا الفيديو. إلى فيديو آخر إن شاء الله.